جی، السلام علیکم۔ شرمندہ نم the time آ نمرے کہ دوبارہ نوروز اسٹوڈیو آ بسونن، براہوئی پوائنٹ نا طرف آن شاہجہان مینگل۔ کنتو اسہ ہندن مہربان اس موجود ءِ، او مہربان، اونا تعارف ءِ نن او تینٹ کیکک اور نن سوالات پانہ او جواب تینٹ کائکک۔ جی، شرمندہ دا مہربان نا پن محمد سلمان ءِ۔ بابو نن اوڑان گڑاس سوال کینہ۔ سلمان جان، نم ہندا کنے بابو کہ ماشاءاللہ نم اینو خننگ اُرے کہ برف ہم مننگ ءِ مستونگ ٹی، مسہ سال آن پد۔ نم دانا حوالہ ٹی کنے انت پاریسہ؟ سر ماشاءاللہ مبارک، دا مسہ سال آن پد داڑے مننگ مستونگ اٹ برف، دا ہندا مبارکبادی تینا غٹ ءِ سنگت آتے۔ مہربانی۔ اچھا، نم امر انجوائے کننگ اُرے دانا ایلو ٹی برف ئنا نا کنے پاس انجوائے نا تین پاس بھائی۔ بس، نن بھاز انجوائے کرین، ہنان اینو آماچ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ہنان بس جوان انجوائے کرین ماشاءاللہ۔ جی، جی۔ جی ہو۔ نم ایلو ویڈیو ٹی براہوئی پوائنٹ نا طرف آن the video ءِ مون آ نم بڑائفسا اور لائک آتے سبسکرائب آتے بڑائفبو۔ نما بھاز بھاز مہربانی۔ کنا کیمرہ مین حمید عباسی کنتو the time آ کنے کیمرہ نا خن تیٹی کور کننگے، نن اونا بھاز شکریہ ادا کینہ، بھاز بھاز مہربانی۔ جی، شرمندہ نم the time آ ہننگ اُرے کہ براہوئی پوائنٹ نا طرف آ اسہ وار پدہ ولدا داڑے ایم ٹی کالج نا طرف آ بسن، کنتو اسہ ہندنو مہربان اس سلوک ءِ، او مہربان نا تعارف ای تینٹ ہم نم تو کیوہ۔ سر حافظ منیر صاحب، سینٹرل سوشل ویلفیئر سوسائٹی نا مہربان۔ نن داسہ بابو اوڑان گڑاس سوال کینہ موسم نا بارے ٹی۔ جی، السلام علیکم سر جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ تعالیٰ۔ سر، نم کل آن مست تینا تعارف ءِ تینٹ ہم کیرے۔ میر حافظ منیر، چیئرمین چلتن سوشل ویلفیئر سوسائٹی مستونگ آن اور ٹیچر نمے خبر ءِ پیرنٹس کمیٹی اندر۔ سر، اینو ماشاءاللہ بھاز گچین موسم اس، بھاز کہی اس، عرصہ غان پد داڑے برف باری مسنے۔ سر، دا برف باری نم کنے انت پارے؟ ماشاءاللہ، اللہ نا بھاز رحمت آک مسنو، اوکے مالو سیزن ٹی منہ وخت مست پِر مس اور داسہ کہ ارے ماشاءاللہ برف مسنے، برف تو مسنے، لیکن چونکہ مہنگائی نا وجہ غان ننے درد و تکلیف ہرفک کنتنے عوام نا، کہ عوام کے سہولت آک بھاز کم ءُ۔ مطلب داسہ لیکن شکریہ تینا ننا وزیر اعلیٰ صاحب نا کہ مچہ گیس ئنا معاملہ ٹی معاملات آتے صحیح کرینے، لیکن یخ ءِ پِر ءِ، لیکن برف ئنا وجہ غان انجوائے کرینے مخلوق اور اللہ نا رحمت آتا شکر ءِ کرینے اور مزید اونا نن دا شکر ءِ کینہ کہ اللہ پاک پین برف باری خیر ئنا کے، لیکن دا برف باری تو ساتھ ساتھ نن تینا ہمسایہ غاتے، غریب مساکین محتاج آتا خیال ءِ کین تاکہ او مسکین آتے کننگ کہ افک یا اوتے بسترہ اس افک یا گرم ءُ پچ اس اف یا سویٹر اس اف۔ اگہ نن تو گڑاس زائد ارے تو نن کوشش کین اوتسکان سر کین تاکہ اللہ تعالیٰ نا دا رحمت آتے ٹی او خوشحال مریر۔ سر، ماشاءاللہ، ای بھاز موسم نا بارے نن ہم تو ماشاءاللہ اینو ٹائٹ انجوائے کرینک، اوکان سر علاوہ داڑے مستونگ ٹی خنسہ کہ ایلو کم مننگ ءُ، ماشاءاللہ نی غریب مسکین آتے بھاز لوگ سر، دا غریب آتا مسکین آتا بارے ٹی کننگ ءُ۔ میر صاحب، دنگر غریب مساکین کہ صرف اسہ بندغ اٹ یا ارٹ اٹ تو پورا واری مفک۔ انسان ءِ نن اسہ کوشش اس کننگ اٹی ان کہ معاشرے ٹی اسہ ٹرینڈ اس مرے، دن کہ اینو خیر اٹ برف مس، ہرا بندغ ءِ اللہ پاک صاحب حیثیت ارے تہ تو ہنا انجوائے کرے، تینا گاڑی تیٹی یا تینا چنا تے ہرفے، ہنا انجوائے کرے برف ئنا۔ تو ہندن اونا ہمسایہ اس بینگن خاچوک ئس یا اودے کننگ کن الو، اودے گڑاس ضرورت اسکہ، اونا شاید ہرفے تہ۔ تو نن اسہ کوشش اس کننگ ٹی ان کہ the awareness ءِ، دا ٹرینڈ ءِ نن کل ٹی جگائفن کہ ہر اسٹ ہمدردی، اخوت و مساوات کے اور پین مساکین آتے کہ دا نہ صرف دا موسم بلکہ گرمی، سردی ہر وخت اوتا کہ گڑا نہ گڑاس کیر تاکہ پورا واری مرے، ہر کس تینا محلہ ءِ سنبھالے، انشاءاللہ گڑا معاشرہ ٹی خیر مریک۔ دا اسکہ سر حافظ منیر صاحب، چلتن سوسائٹی نا چیئرمین۔ نن اوڑتو اونا ایز اے ممبر شاہجہان مینگل۔